توهان پوء وڃجو وري مزو ڪجو. ڪيو. اڙي ڏسو ڇا ٿا. بيهو اڳي. اڙي ڏسو ڇا ٿا. وٺوس. ڌڪ مونکي نٿو مارجان. انهي ڏينهن ڪوئو اچي ويو. هي آئلو. ها. هيڏو اچان ٿو. هي آ لڪ. هي. هي ڏس پراپر لڪ آ. ها هاڻي تو ايندومانس. ها دا. ان کي ڏسي چوندم نه. بسم الله الرحمٰن الرحيم. توهان کي ڏسي چوندم يا ان کي ڏسي چوندم. هي چوي ٿو وري هن کي جواب ڏيندي. باقي رهي اها ڪميڻي ڪلثوم هن جي نڙيء تي لت ڏئي. قبضي ٿي پئي ٿي ڇا؟ ها. هي ڇا ٿو ڪري مار پئي خدا جي. سڌو اچ نه باقي رهي. هاڻي سوچ سوچ سوچي وٺ ڀلي پڇا ڪر فون تي وري ڳوٺو چوڻ جو مطلب هو هڪڙو هڻندو هڪڙو تون هڻندي وري هي هڻندو وري تون هڻندي ٿورو سمجھ ٿورو سينس ڪو ڪر سمجھي نه. بسم الله. وري ائين هڻي ائين هڻي ڪڏهن سکندي ته چوان ٿو پاسيرو ته ائين هڻندو جيئن مٿي وارو هڻندي ائين هڻندي ته ڦر ٿو وڃي. آهن وري هي ٿو چئي تان وڃو. سانوڻي خيري ربن. قسم سان مون ڪلثوم کي ناهي ڀڄايو. ٺيڪ آ. هونچ نيچ ڏسي. ڪاڏي ڀڄي وئي؟ ڇا هيو؟ پوٺا مون گهڻي ڪوشش ڪئي پر زوري ڀڄي نڪتي. مار پئي تون به جملو انهي وانگي پڙهي ٿو ٻڌائينس. ڏس ڳالهه ٻڌ تون بدمعاشي نه ڪر. صحيح ٿي ويو. ها جيئرو زنده ها ڀلي ٺيڪ ڪيو. ڏس ڪمال ڏاهو ٿي عقل کان ڪم وٺ. ڏس تو.